akhiri. Wallahul muwaffiq ila aqwamit thoriq. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillah alladzi an'ama 'alaina bi ni'matihi ikhwana wa bi ni'matil iman wal islam wal ihsan. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammadin khairal umam wa ala alihi wa sahbihi wasallam. Amma ba'du, fadilatul muhtaramin wa ashabal kurama. Para alim, para bapak kiai, sesepuh dan ibu engkang tansah kula mulyakaken, para bapak sedaya ingkang kula hormati, alhamdulillah ing dalem menika kita sedaya tansah pinaringan pinten-pinten nikmat rahmat taufik hidayah ridho inayah saking ngarsanipun Allah Subhanahu wa taala, sehingga kita sedaya saged sareng-sareng hadir nestuaken undangan sabul hajah ingkang maksud dan tujuanipun panjenengan sami karawaken wonten ing menika majelis sabelu sabul hajah kagungan maksud tujuan ing menika nyuwun bantuan rohani arbi wasilah kalimah musyarrafah ayat suci Al-Qur'an sak panunggalipun ingkang asror berkaipun katrajem almarhumah Mbak Yukulo susana mugi-mugi kanthi kaniatan ingkang saya menika pun tampi wonten ngarsanipun Allah Subhanahu wa taala dados amalah ingkang mubarokah sholihah. Amin Allahumma amin. Shalawat dan salam mugi tansah kunjuk katur wonten ngarsa dalem junjungan kita Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Mugi-mugi kanthi shalawat menika kita sepinaringan berkah tapi pitulungan syafaat wonten ing yang mulia masyaallah. Mangke amin Allahumma amin. Para bapak sedaya-sedaya ingkang tansah mulyakaken mekaten minangkanipun kita manggolah acara menika kita awali kita berkahi kanthi suratul Fatihah kawulaken dhateng junjungan kita Nabi Muhammad sallallahu alaihi wasallam wa ala alihi wa ashabihi wa azwajihi wa auladihi wa dzurriyyatihi wa ali baitihi wa qurbatihi radhiyallahu anhum ajmain. Al-Fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanir rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim maghairi maghdubi 'alaihim waladdallin. Amin. Thumma ila hadrati jami'i abaihi wa ikhwanihi minan nabiyyin wal mursalin wal awliya wa syuhada wa syalihin wa syuhabati wa tabi'in wa jami'i ulama wa ilal malaikatil muqarrabin wa la khususan sayyidina wa maulana syamdul qatil jailani qatasallahu hawl aziz wa la khususan awliya illa wa khususan awliya illa wal ulama fi kutus wa batulina wa la khususan basyarif wa la khusus man asasa fi hadzal quryah wal badina syai'un lillah wa lahumul fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanir rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. ثم إلى حضرة جميع أرواح القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات خصوصا آباءنا وأمهاتنا وأجدادنا وجداتنا ومشايخنا مشايخ مشايخ وأساتذة أساتذتنا ولمن اجتمعنا هنا بسبب ولأجل ولا خصوصا إلى روحها بارك الله لها ولهم ولهن الفاتحة.
rabbil alamin arrahmanir rahim maliki yawmiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinash shiratal mustaqim shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin amin alaniyati du'a bi anwarihi wa asrarihi wa bi barakati suratil fatiha a'udzu billahi minasy syaithanir rajim bismillahirrahmanirrahim alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yawmiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinash shiratal mustaqim shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin rabbi fir li wa li walidayya wa lil mu'minina amin bismillahirrahmanirrahim qul huwallahu ahad allahus samad lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad bismillahirrahmanirrahim qul huwallahu ahad allahus samad lam yalid wa lam yulad wa lam yakul bismillahirrahmanirrahim qul huwallahu ahad allahus samad lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad la ilaha illallah wallahu akbar walillahil hamd bismillahirrahmanirrahim qul a'udzu birabbir falaq min syarri ma خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والنار لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما والعلي أستغفر العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم
أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله اللهم صل وسلم على سيدنا محمد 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 اللهم صل وسلم على سيدنا سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان الله وبحمده سبحان الله بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب أفضل الذكر فاعلم أنه لا إله إلا الله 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 إلا الله لا إله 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 إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عليها نحيا وعليها نموت وعليها نبعث إن شاء الله من الآمنين بارك الله لها ولهم ولهن ولنا الفاتحة
إياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم والمغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا نعيمين حمدا شاكرين حمدا ذاكرين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. يا ربنا لك الحمد ولك الملك ولك الشكر ولك الحمد قبل الرضا ولك الحمد بعد الرضا كما ينبغي بجلال وجهك الكريم وعظيم سلطانك. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين وصل وسلم على سيدنا محمد في الآخرين وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحين وصل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين. اللهم اجعل وتقبل مثل ثواب ما قرأنا من كلامك العظيم وما هللنا وما سبحنا وما استغفرنا وما صلينا وما تصدقنا في هذا المجلس أتية وشرة ورحمة منك نازلة وبركة منك شاملة. نقدم إليك ونهدي لخطبة نبينا محمد صلى الله عليه وسلم وآبائه وإخوانه من النبيين والمرسلين والأولياء والشهداء والصالحين والصحابة والتابعين وجميع العلماء وإلى الملائكة المقربين ولا خصوصا سيدنا ومولانا الشمس القاتل الجيلاني رضي الله عنه ولكافة المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات خصوصا آباءنا وأمهاتنا وأجدادنا وجداتنا ومشايخنا مشايخ مشايخ وشادي أساتذتنا ولمن اجتمعنا هنا بسبب والأجل ونقص خصوصا لروحها وروحه وروحها وروحهم. اللهم اغفر لها وارحمها وعافها وعفنها ونظر قبرها وستر عيوبها وأكرم نزلها ووسع مدخلها وعظم أجرها وجعل الجنة مثواها. اللهم اغفر لهم وارحمهم وعافهم وعفنهم ونظر قبرهم وستر عيوبهم وأكرم نزلهم ووسع مدخلهم وعظم أجرهم وجعل الجنة مثواهم. اللهم أنزل الرحمة والمغفرة والبركة والنعمة والشفاعة لأهل القبور روحها وروحهم اغفر لهم الدرجات وضعف لهم الحسنات وكفر عنهم السيئات وأدخلنا الجنة مع الآباء والأمهات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. تزلوا عنا محمد صلى الله عليه وسلم وآله. سبحانك اللهم وتحياتهم فيها سلام وآخر دعوهم أن الحمد لله رب العالمين ببركة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل وسلم وبارك عليه. الجنة ونعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك أبتدئ الإملاء باسم الذات العلية مستدرا فيض البركات على ما أنا له وأهو
بحمد مبارده سائغة هنية ممتطيا من الشكر الجميل مطايا. وصلي وسلم على النور الموصوف بالتقدم والأولية المنتقل في القرون الكريمة والجبال. وسمح الله تعالى لطفنا يخص الإطاة الطائرة النبوية ويعم الصحابة والأتباع وموالا. واجتهدت لسلوك السبل واضحة الجرية وحفظا من الغواية في خطط الخطأ وخطاه. وانشر من قصة المولد النبوي برودا خسانا أبقرية ناظما من نسب الشريف تنحل المسامع بحلام. واستعين بحول الله تعالى بقوته القوية فإنه لا حول ولا قوة إلا بالله. أطر اللهم قبره الكريم بعرف شديد من صلاة وتسليم. وبعد فقل وسيد محمد بن عبد الله بن عبد المطلب بن شيبة الحمد خميد الكسال السنية ابن هاشم واسمه امر بن عبد مناف واسمه مغيرة الذي ينتمي الارتقاء لأولياء ابن قصي واسمه مجمع سمي بقصي التقاصي في بلاد القبعة القصية إلى أن أعطى الله تعالى إلى الحرم المختار حرم فحما خما. ابن كلاب واسمه حكيم بن مرات بن كعب بن لؤي بن وهب بن فير واسمه قش وينسب البطون القرشية. وما فوقه كناني كما جرح إليه الكثير وارتضى. ابن مالك ابن النضر ابن كنانة ابن خزيمة ابن بدكات ابن إلياس وهو أول من أهدى البدن إلى رحاب الحرمية. وسمع في صلبه النبي صلى الله عليه وسلم ذكر الله تعالى ابن مبار ابن ذار ابن معاد ابن ابدال هذا سلق النظم الفريد بنى السنة السنية ورفعه إلى الخليل إبراهيم أنسك الشارع وأبا. وعدنان بلال ابن تباب العلوم النسبية إلى الذبيح إسماعيل نسبته ومنتمى. فعظم بمقت تألقت كواكب الدرية وكيف لا والسيد الأكرم صلى الله عليه وسلم واسطته المنتقى. وارب ابن الداوب نتان قبهو خطنك أمتك وامتطح أولى بقرة تتعطى حساب ابن تطف نتاك أو تتعطى تتعطى وروا حافظ إلى كرم محمد أبال كم تمشى كم تمشى وفي وحن تقول
شرط شرر القوات في أصادير غراريم البيئة وبدر بدر في جبن جده عبد المطلب وابنه عبد الله أطير اللهم قبره الكريم بأرف شديد من صلاته وتسليم ولما رد الله تعالى بر حقيقة المحمدية وإظهاره جسما وروحا بصورته ومعناه ما قاله إلى مقدمي صدفت الآمنة الظهرية وخصها القريب المجيب بأن تكون له مصطفى ونودي في السماوات والأرض بحملها الآن والذاتية وصب كل صب لأبوب النسيم صبا وقست الأرض بعد فولدت بها من النبات حلالا سندسيا وأينعت الثمار وأدنى الشجر للجاني جنا ونطق بحمل كل دابة القريش بصوت الأنصن العربية وخرت الأسرة والأسن مالك والأفواه وتباشر الوقوت المشارق والمغارب والدواب والبحرية واغتصت العوالم من السرور كوسح مياه وبشر جلب عبد الزمن مكانت ورهبة الربانية وليك بخبر كل قبل خبير وافق لحسنه وأوتيت أم في المنى فقيل إنك قد حملت سيد العالمين وخير البرية وسمي إذا وضعتي لمحمد لأنه صدق ما تؤقبا أطير اللهم قبره الكريم بأرف شديد من صلاته وتسليم ولما تم من حمل الشرارة بالمقوى المروية توفي بالمدينة المنورة أبو عبد وقتك بأخوال بنية المدافة النجارية هنا صدمة وشكوى ولما تم من قمله الرجد عاد شهر قمرية وأنا للزمان أن ينجلي عمره الشدى خبر مولاي لدى مولدي آسية ومريم في نسوة من الحاضرة القدسية ولا خذ المخطوف ولا تدعو صلى الله عليه وسلم نورا يتلألا السماء Shh.
Bismillahirrahmanirrahim. Alhamdulillah rabbil alamin hamdan wa fi ni'amahu wa yukafi mazidah. Ya rabbana lakal hamdu kama yanbaghi bi jalali wajhikal karimi wa 'azimi sulthanik. Allahumma ya basitul yadaini bil 'afiyah ya man idza rufi'at ya'aka fa'tikafa. Ya man tanazzaha fi dhati shifatil ahadiyah an ayyakuna lahu fiha نظائر وأشبه. يا من تفرد في البقاء والقدم والأزلية. يا من لا يرجى غيره ولا يعول على سواه. يا من استند الأنام إلى قدرة القيومية وأرشد فبه من استرصد الشبست. نسألك اللهم بأنوارك القدسية التي أزاكت من ظلمة الشك تجاه ونتوسل إليك بشرف ذات محمدية ومن هو آخر الأنبياء بشرة وأولهم بمعنى وبأله كواكب أمن البرية وسفينة السلامة والنجاة ونجاة أصحاب ولدات الأفضلية الذين بذلوا نفوسهم لله يبتغون فضلا من الله وبحملة الشريعة لمقصود خصوصية الذين تبشروا بنعمة وفضل من الله أن توفقنا في الأقوال والأعمال إخلاص النية وتنجح لكل من الحاضرين والغائبين ما طلبه ومنى وتخلصنا من شتوات الأجواء القلبية وتحقق لنا من الأعمال ما بك ظلمنا وتنفينا كل متهمة وبلية ولا تجعلنا ممن أهواه هوى وتثني لنا في الكفة الدنيا وتمحو عنا كل ذنب جنينا وتستر من عيبه وعسى وحشره وعيا وتسهل لنا من شرة الأعمال ما أزدر وتعم جمعنا هذا من خزان منحك الثانية برحمة ومغفرة وتتم أمنا سواك هنا اللهم إنك جعلت لكل سالم مقاما ومزيا ولكل امرئ ما أمل فيك ورجا وقد سألناك رجينا مواهبك للدنيا فحقق لنا ما منك رجونا اللهم آمن الروعات وصير الروعات والرعية وعظم الأجر لمن جعل هذا الخير في هذا اليوم وأجر اللهم اجعل هذا البلد وسائر بلاد الإسلام آمنة رخية وسقنا غيث يعم سب سيب سب سب وربا وغفر لنا زياد بوت محبرة المولدية سيدنا جعفر من إلى البزندي نسبته ومنتمى وحقق له الفوز قلبك الأمتنية وجعل مع المقربين منقله وسطنا واسدر له عيبه عز وحصره عيا ولكاتبها وقارئها ومن أصرف إلى سمعه وأصرف اللهم صل وسلم على أول لقابل التجلي من الحقيقة الكلية وعلى آله وصحبه ومن نصره ووالى ما شنفت الآذان من وصف الدري بأقراط جوهرية وتحلت صوت المحافل المنيفة بعقود انقلاب وأفضل الصلاة وأتم التسليم على سيدنا ومولانا محمد خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بارك الله الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين الشيطان الرحمن الرحيم الحمد لله رب العالمين
اللهم صل على محمد. السلام عليك يا God.
Assalamualaikum.
Ah!
Oh.
Alhamdulillahi Rabbil Alamin.